علاوي. ايش به؟ والله يا خيك الغنايمه نبي نقشها. والله قشها ما بها فائدة. والله الشعير غالي، وكل يوم جيب علاجات من هالصيدليه وبط بهالغنم. يقول ما ظل عندك، كلها موتت خير. والله. ماتت يابا ما. والله انا عندي راي. ايش شنو رايك؟ نشريها اللي يقول لك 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 لك، ونبي نحفر بشوارع طريف، ناخذ تحفير ونحفر بهالشوارع. ايه بلش يصير مغاول خير، مو كل النهار زاد نحفر وخير. وما هو شرط الحفرة تحفرها وتدفنها بيومها. ايش به؟ 6 شهور قدام باب هالعربان وخلها يطيح عيل يطيح عجوز كله واحد. يعني ايش ذا تريد؟ ايوه ما تشوفهم حفرة ورا بيتنا، صار لها سنة الحين. اي صار لها سنة من جيتك ذيك العام خيو. أيوة. حفوره. يحفرون. قال سمعت بالصرف الصحي يوم عمري 60. دحج والله اني خيو اني هاقي بيها اخر اشي خيو، يعني اتوقع بيها جائزة خيو، يعني اكثر مدينة بيها حفر هجدان وبيها ينطون جائزة. ما هو كل يوم انها تقت حفرة، تقل حفرة الله لا يبلى، تقل حفرة حصني. وينها؟ بهالغربية فتحت فمها هذا كبرها. يابا. اي والله. لا بلشي انك تشتري هذا الدقاق، شلون يسوي هو؟ لق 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 لق. قال لي. ونمشي ونخليها. هاي هي زين. اي والله. اعرف اسوق اخي، انا كنت شوفير زاد الطيارة، لو تريدني اطير اسوق طيارة زاد. وقلاب. وقلاب خيو. وبس نحفر نحفر ولا ندفن. اي والله شيء. اي والله والله. نطلع مصاري. لا وناخذها ملايين بعد. شلون؟ شفت الحفايرها اللي هذا كبايرها؟ ايوه. 6 مليون. اي هاي شلك بالغنم خير. والله خلاها تولي، باكر نبي نجلبها هي ويا حمارها. اي.